پہ اللہ ءِ پاکیں نام ءَ۔ بلوچی دود ءُ ربیدگ ءِ دومی بہر۔ سیاہکاری۔ بلوچ دود ءِ تہا اے وڑیں کار ءِ سزا مرگ انت ءُ اے کار ءِ کنوک ءَ را ہون ءُ بیر نیست۔ اے کار ءِ کنوک ہر دو مرک ءِ حقدار انت۔ سیاہکار ءِ کشوک زال ءِ پت ءُ برات بنت یانکہ لوگ واجہے بہ بیت۔ ہمے سوب انت کہ بلوچانی تہا مرد ءُ جن ءِ ہمراہداری ءُ ہمدستی چہ اے دگہ راجاں گیشتر انت۔ ہال یا چہ ہبر۔ چہ در ءُ دور آؤکیں مہمان ءَ را جوڑ ءُ وشہت ءِ میان ءَ ہال ءُ احوال جست گرگ بیت۔ اشی بازیں نپ ءُ سیت انت۔ چوش کہ مہمان بے میار ءُ منگہ ءَ وتی درد ءُ ہال ءَ بیان کنت۔ چہ ہبر ءَ میتگ ءِ کماش ءُ کلانتریں مردم باید انت چہ مہمان ءَ جست بہ کنت۔ ہر کس پہ دیم چہ ہبر گپت نہ کنت۔ چہ ہبر گروک مرتبہ ءَ مزنتر بہ بیت یانکہ چہ عمر ءُ شرپ ءَ۔ چہ ہبر دو وڑا انت، دو تہرا انت، یکے گونڈ، یکے دراج۔ براہوئی ءُ بگٹی ءُ مری راجانی چہ ہبر دراج ءُ مکران ءِ گونڈ ءُ کسان انت۔ نکان۔ مستریں مردم یانکہ مزن ڈبہ سانگ ءُ سوگہ بارے سبک کنگ ءِ ہاترا وتی داناں پہ درشگ یانکہ آرتاں پہ سرشگ ءُ پچگ ءَ میتگ ءَ بہر کنت۔ مردم ہم پہ پراہ سینگی، پہ توکل کار ءَ وتی ہمساہگ ءَ کمک کن انت۔ کمک ءِ اے دروشم ءَ را بلوچاں نکان نام داتگ۔ پرس۔ مردم ءِ بیران بوگ ءِ گم بہرے بیت۔ مردم ءِ لوگ ءَ روگ ءُ آہان ءَ دلبڈی دئیگ ءُ دیوان کنگ، آؤکیں مردمانی آپ ءُ تام ءُ سوگیان ءَ آپ ءُ وردن دئیگ بیت۔ موتک ہما زیملی الہان انت کہ شتگیں مردم ءِ شان ءَ گوشگ بنت ءُ گوشوک ہوری ءَ گریونت۔ اولی سے روچ ءَ، پدا چلمی روچ ءَ ءُ پدا سال ءِ پرس دارگ بلوچ دود ءَ المی انت۔ باز ہند ءُ دمگ ءَ پرس ءَ ڈیھ ءِ سردار چہ وتی کیسگ ءَ چارینیت، بلے ہر میتگ ءِ مردم پہ ہوری ءَ ہمساہگ ءِ پرس ءَ وتی وس ءِ مطابق ءَ کشیت۔ دیوان۔ دیوان باز ہوریں نیاد ءِ نام ءَ کار گرگ بیت۔ یکے ایش انت کہ ہلک ءِ کماش ءُ پاگواجہ بیگاہ ءَ یانکہ سہب ءَ یانکہ شپ ءَ، بزاں کجام وہد ءَ ہلک ءِ گیشتریں مردینان ءَ ہوری ءِ موہ برسیت، ہما وہد ءَ وتی جوڑ کتگیں دیوان جاہ ءَ نندیت۔ ہلک ءِ مردم ہم کاینت ءُ ہمودا جم بنت۔ ہمدا وڑ وڑیں گپ، تہر تہریں جیڑہ دیما آرگ بنت۔ کسہ ءُ گندگ ءُ چلیم ءُ یانکہ ہمودا چاہ بیت۔ دگہ یکے ایش انت کہ سور آروس ءِ گڈی روچ ءَ چہ دور دور ءَ اہتگیں مردمان آپ ءُ تام ءُ عزت ءُ مجلس بیت ءُ اے دیوان ءِ خاص شعر ءُ شاعری ءِ بہر، واز ءُ نصیحت ءُ علم ءُ لبزانک ءِ ایراد ءُ شرگداری جوانیں وڑے ءَ بیت۔ بلوچی کوہنیں شاعری ءِ ابدمانی ہمے ہیل ءَ منتوار انت۔ دیوان ءِ دگہ بہرے یک راجی جیڑہ یے ءِ بارہ ءَ ہم گپ بیت۔ اے وڑیں مچی ءَ دیوان یا میر دیوان گوشنت۔ میراث۔ میراث چہ پیرکی ءَ یانکہ پت ءُ ماتی ءَ پش کپتگیں مردم ءَ رسیت۔ ایشی ءَ گیشتر پہ براسداری ءُ وارسی ءِ برجاہ دارگ ءَ پشت گیجنت۔ بہا ءُ بہرے نہ کننت۔ بزاں اے آیانی شریداریں براتی ءِ دلیل انت۔ ایشی ءَ ہور کار کننت ءُ ہوری ءَ ورنت۔ راجے ءِ ہوری ءُ ہوریں زندمان ءِ دیما کنزتگیں ترانگ ءِ مزنیں ارزشاں یکے ہمیش انت۔ شمئے کستریں ملا عیسی عبدالصمد شہ سراوان کوہک۔